فرمايائين ته انهيء الله توهان جي لاء زمين پکيڙي آهي، جنهن تي توهان گذر ٿا ڪريو. انهيء کي قرار ڏيارڻ لاء الله تعاليٰ ان تي جبل هنيا ته جيئن وزن ان جو برابر بيهي ۽ انهن تي مينهن وسن. عام زمين کان جبل مٿي آهن، تنهنڪري اتي اهو پاڻي ڄمي پوندو. سردين جي موسمن ۾ اتي بيٺو هوندو. جيئن ته پاڻي سردي جي موسم ۾ گهڻو ڪم نه ايندو آهي، تنهنڪري الله تعاليٰ پاڻي کي جبلن تي برف جي ذريعي ڄمائي روڪي ڇڏيو آهي ته جيئن اتي بيٺو رهي، هوند ته وهي وڃي ها. وري جڏهن اونهارو ٿيندو، گرمي ٿيندي، ملڪ کي خشڪي وٺندي، پاڻي جي ضرورت پوندي، فصل، گاهه، سلا، اڀڙ، انهن جي حاجت پيدا ٿيندي، جيئن ته جانور انهن سج جي گرميء تي الله تعاليٰ پاڻي کي پگهرائي جبلن کان هيٺ وهائي ٿو، وري ٻاهر جبلن جي سامهون الله تبارڪ وتعاليٰ نهرون، تالاب، نيون ڪيون هن جيڪي وهي ڪنهن وڏين ڍنڍن يا اهڙين جاين ۾ پون اتان وري درياهه ٿي وهن، جتي مينهن نه وسندو هو، جتي برف نه پوندي هئي، اهي مينهن، اهي برفون اتي رجائي نهرن جي ذريعي پهچائي انهيء ملڪ کي آباد ٿو ڪري. الله جي قدرت آهي. هيئن ئي الله تبارڪ و تعاليٰ هڪڙي ملڪ کان ٻئي ملڪ تي، هڪڙي علاقي کان ٻئي علاقي تي تيار ٿيل رزق ٿو موڪلي. هيئن ئي الله تبارڪ و تعاليٰ هڪڙي ملڪ جي اندر خدمتون ٻئي ملڪ ۾ پهچائي، خدمتون ٻئي ڳوٺ ۾ پهچائي، رب تبارڪ و تعاليٰ اهو جيئن هڪ ٻئي کي نفعو پهچي. ائين ضروريات پورا ٿيندا رهن. وانهارا ۽ نهرون به ٺاهيون آهن، جو انهي پهاڙن منجهئون درياهه بڻجي پوء اڳتي هلن. ۽ پوء هلي ان کي ننڍن ننڍن واهن ۾ تقسيم ڪيو وڃي، وري ناليون ٿي وڃي زمينن کي آباد ڪن، ماڻهن کي پاڻي پيارن، جانورن جي خوشحالي جو باعث بڻجن. ومن ڪل الثمرات اهڙي طرح ڦل، ميوا، جعل فيها زوجين ان ۾ جوڙا جوڙا ڪئين قسم جا الله تعاليٰ بڻايا، ڪي ننڍا ڪي وڏا، ڪي کٽا ڪي مٺا، ڪي ڪارا ڪي اڇا، ڪي سرد ڪي گرم. ائين رب تبارڪ و تعاليٰ پنهنجي پنهنجي قدرت جي موافق انهن شين کي اثرات ڏنا آهن، ڇو ته انسانن جي طبيعتن ۾ به مختلف قسم جا اثر رکيل آهن، ڪنهن کي گرم شيء پهچي ته اهي کائي، جيڪڏهن ڪنهن کي ٿڌ ٿي آهي ته وري اهو ٿڌ وارو ماڻهو ان گرمي کي استعمال ڪري، وري گرمي آهي ته ٿڌي شيء کائي. ائين الله تعاليٰ هڪڙو انسانن جو طبي امداد به ڪري ڇڏيو آهي، غذائن ۾، خوراڪن ۾، دوائن ۾ جيڪي جيڪي اجزاء انسان جي بدن ۾ ڪم ٿين ٿا ۽ گهٽجي وڃن ٿا، ڇو ته انسان پيو ٿو تحليل ٿئي، پيو ٿو ڳري هن دنيا جي اندر، جيئن زندگي ڳري ٿي، ان جو وجود به ڳري ٿو، توهان کي جيڪڏهن اها ڳالهه سمجهه ۾ نه اچي ته هي مثال ڪافي آهي. ته توهان هڪڙي ننهن کي کڻي گسايو، ڪٽيو، جيئن ڪٽيندا آهيو ته پوء وڌي ٿا وڃن نه، تنهن جي معنيٰ ته اضافو ٿو ٿئي. هيڏانهن ڪاٽيو يا ڪم ڪرڻ ۾ ڳاريو، اهڙا ڏند مثال ماڻهو کائي پيئي ٿو شيون ڪيتريون، پوء ڏند گسن ٿا ڪي سخت شيون ڪي نرم شيون، پر سالن جا سال اهي ڏند اوترا، انهن ۾ تيزي اوتري، معنيٰ انهن ۾ الله تعاليٰ هڏن ۾ به واڌارو ۽ اضافو رکيو آهي. بدل ما يتحلل معنيٰ جيڪا شيء ڪٽجي وئي اوتري ڀرجي وئي. ملي ان کي پاليو آ ۽ وڌايو آ ۽ ساري بدن جي اندر جيڪي ڪمزوريون آهن انهن کي پهچايو آ. الله تعاليٰ اهڙي طرح فرمائي ٿو ايڏو انتظام ڪري ڇڏيوسي اسان. يغشي الليل النهار الله تعاليٰ رات کي ڏينهن سان ڍڪي ڇڏيو. رات هئي اڳي هاڻي مٿئون ڏينهن ڏنائينس ته جو روشنائي ٿئي، اٿن ويهن ماڻهو ڪم ڪار ڪن. وري رات کي الله تعاليٰ آندو، ڏينهن ڍڪجي ويو، جيئن قرار ۽ ائين ئي الله تعاليٰ ماڻهن جي انهيء معاملي کي ڏينهن ۽ رات سان بدلائي انهن کي گرمي ۽ سرديء جو، روشني ۽ اوندهه جو حساب ڏئي ۽ انهن کي آباد ٿو رکي ۽ ڪيترن معاملات ۾ آزاد ٿو رکي. ان في ذلک لآيات لقوم يتفڪرون انهي ۾ هڪ سمجهدار قوم جي لاء جيڪي فڪر ٿا ڪن قدرت جون نشانيون آهن جيڪڏهن انهي ۾ غور ڪن ته الله جون وڏيون وڏيون نشانيون انهي ۾ رکيل آهن. وفي الارض قطع متجاورات زمين ۾ الله تبارڪ وتعاليٰ ٽڪرا ٽڪرا ويجها ويجها ڪري رکيا ۾ پوء اهي ٽڪرا ويجها آهن پر باغ جيڪي انهن ۾ پوکيو يا جيڪي توهان ٻج هڻو انهي زمين جي اثر منجهئون ڪو مخصوص اثر کڻي واڌاري ۽ اضافي جو ۽ پوء الله تبارڪ و تعاليٰ انهي زمين ۾ ايترا خزانا ڀري رکيا آهن جو جهڙي جهڙي قسم جو ٻج اهو اچي پنهنجي اتان غذا ۽ خوراڪ طلب ٿو ڪري يا اثر ٿو زمين کان وٺي، الله تعاليٰ انهي زمين منجهان هن کي اثر ڏئي ٿو. توهان نم جو وڻ پوکيو ته اهو پن، پتا، ڪاٺيون، ڇوڏا به ڪؤڙا، نمڙيون به ڪؤڙيون. وري جيڪڏهن توهان ڄمونء جو وڻ پوکيو ته ڄمونء جي وڻ ۾ پن، ڪاٺيون، انهن ۾ سڀني ۾ ڄمونء جي خوشبو، ڦل نڪري ته وري ڄمونء جو، انب ته وري اهڙي طرح انب، صوف توهان پوکيو، ٻه وڻ پوکيو، پاڙون ٻنهي جون گڏ زمين مان نڪرن، مگر هڪڙو اڪ هوندو ته ٻيو انب هوندو. اها الله جي قدرت آ. ائين رب تعاليٰ تقسيم ڪري ڇڏيو آهي. پنهنجي قدرت سان انهن جي وچ ۾ حجابات ڏئي ڇڏيا آهن، جو ڪؤڙاڻ مٺاڻ جي پاسي ڏي، مٺاڻ ڪڙاڻ جي پاسي ڏي ڪونه وڃي. ائين ئي الله تعاليٰ هن وجود ۾ به ايترا حجاب رکي ڇڏيا آهن. اکين جو پاڻي توهان ڏسندؤ ته ڪسارو هوندو ۽ نڪ جو پاڻي ڏسندؤ ته ڦڪو هوندو، وري وات جو پاڻي ڏسندؤ ته مٺو هوندو، وري ڪنن منجهان جيڪو پاڻي ايندو آهي اهو کارو ڪؤڙو هوندو آهي زهر جهڙو. ائين ئي الله تعاليٰ هڪڙي ئي انسان جي دماغ ۾ ايترا حجاب رکيا جو پاڻي اندرئون جنهن رستي ڏانهن اچي اهو اثر وٺي اچي. اها سڀ الله جي حڪمت ۽ قدرت آ. فرمائي ٿو ته توهان کي ته درياهه به اهڙا نظر ايندا پر توهان جي ان وجود ۾ به اهڙي قسم جا حجاب ۽ جا نديون نالا ۽ درياهه وهن ٿا پيا جن ۾ اسان حجاب ڏئي ڇڏيو آهي. روايت ۾ اچي ٿو اهو هڪڙو درياهه آهي موجود باريسال علاقي جي پاسي ڏي جو ان ۾ کارو ۽ مٺو جي وچ ۾ هڪڙو درياء، ڪنارو هڪڙو هوڏانهن به هوڏانهن، پيٽ ساڳو، پاڻي ساڳو، وچ ۾ سڌي ليڪ، مٺو هيڏي ڪؤڙو هيڏي، ائين ئي ميلن جا ميل پيو ٿو پاڻي وهي ته پوء اهو گڏجي ئي ڪونه ٿو. الله جي قدرت آهي، پاڻي نٿو گڏجي، انهن ۾ الله تعاليٰ حجاب ڏئي ڇڏيو آهي، اها الله جي قدرت آهي. انهن سڀني قدرتن تي انسان کي عجب ڪرڻ گهرجي. رب تعاليٰ زمين کي هيٺ ڪري ڇڏيو، آسمانن کي بلند ڪيائين. آسمان ۾ الله تعاليٰ سج چنڊ رکيو، هر ڪنهن جي پنهنجي پنهنجي رفتار ڪيائين. ان منجهان گرم شعاع نڪرن ٿا، دنيا جي اندر اچي ڪيترا ڪم ڪن ٿا ۽ خدمتون ڪن ٿا. ٿڌيون هوائون اچن ٿيون، وري اهي به پنهنجو اچي اثر ڏيکارين ٿيون. زمين مختلف حالتن کي برداشت ڪري ٿي، سرديء کي، گرميء کي، اهڙي قسم جي آثار کي جيڪي اهي الله تبارڪ و تعاليٰ جي خزاني ۾ هميشه اضافو ڪن ٿا. ائين ئي الله تعاليٰ دنيا کي پرورش ڪئي. سج کي اها هزارها مڻ روشني پيو ٿو هاري، پر وري الله تعاليٰ هن کي پنهنجي طرفان به ڏئي. ستارا ايترا پيا ٿا چمڪن، هزارين سال گذري ويا، ڪو به ستارو وسائجي ۽ ان جو گئس کپي وڃي، ائين ڪونه ٿيو آهي. زمين کي هزار سال ٿيا آهن، پئي ٿي آبادي ڪري. انهيء ئي جاين تي توهان ويٺا آهيو، انهن ئي پوکن ۽ فصلن کي پيا آباد ڪريو. ڪيترا ئي پيا خزانا ان منجهه نڪرن، ان، گاهه، گل، ڦل، پر جي وري ٻي جنس پوکيو ته ٻي ٿي پوي، مٺو پوکيو ته کٽو پوکيو ته کٽو ٿي پوي، اهي سڀ الله تعاليٰ جي قدرت جا نشان آهن. ائين رب کي پنهنجي طاقت سان محسوس ڪري هڪڙو ئي القهار ۽ ايڏو قابض ۽ اهڙي طرح بسط ڪندڙ ۽ ڪشادو مالڪ سمجهڻ گهرجي. انگور، پوکون، کجيون، ٻيا هڪڙيون اهڙيون کجيون جن جي جن جون ٻه جن جي پاڙ هڪڙي مٿي ٻه وڻ ٻيا وري رڳو هڪڙو وڻ. يسقيٰ بماء واحد پاڻي هڪ پر اثر ٻيا ٻيا. کجور ٻي، انب ٻيو، زيتون ٻيو، پاڻي هڪڙو هيٺون زمين مان پيو اچي. نفضل بعضها علي بعض في الاڪل کي پنهنجي کاڌي ۾ اسان فضيلتون ڏئي اهڙيء طرح سان جدا جدا ڪيو آهي. ان في ذلک لآيات لقوم يعقلون انهي ۾ آيتون هن قوم جي لاء جيڪا عقلمند قوم آهي ۽ انهي کي سمجهي ته رب تعاليٰ جي هڪڙي اڻ کٽ قدرت آهي جيڪا پئي ٿي ڪم ڪري. صلّي اللّٰه عليه وسلّم جن اهي ڳالهيون ٻڌايون ڪافرن کي ته ڪافرن انهن ڳالهين تي اعتراض ڪيا ۽ انهن ۾ شڪ پيا. هتي الله تعاليٰ فرمائي ٿو ته انهن کي هيء ڳالهه سمجهاء، وان تعجب فعجب قولهم ائذا ڪنا ترابا ائنا لفي خلق جديد موت حياتي جو سلسلو هتي جاري ٿي ويو. توهان فصل پوکيو ٿا، اهو فصل جيڪو کاڄي ويو ڄڻ مري ويو. وري ٻجڙا ڦٽ ان ڇٽيو ٿا وري ان مان ساڳا اهي لڪڙا، اهي تيليون، اهي پوکون، اهي پلال. اهڙي طرح سڀ پيو ٿئي، ان ٿين اهي رنگ، جوئر ته جوئر، ڳاڙهو داڻو پوکيو جوئر جو زمين ۾ ته 12 فوٽ مٿي هلي ڇڙي، پوء اتي مٿي لڳي سنگ، اهو جيڪو زمين جي اندر توهان ڳاڙهو وڌو هو داڻو، سڀني سنگن ۾ ان جو اثر ۽ اهو رنگ، رنگ به اندرئون کڄي آيو. الله جي قدرت آهي ايڏي جو رنگ به اتان ڇڪي اتي 12 فوٽ مٿي رکي. ها ته رنگ به نه ڦٽو آ، رب جو ڪم ايڏو وڏو آ. جڏهن هڪڙي مئل مئل داڻي زمين جي ۾ ڦٽي ۽ وري پنهنجو رنگ به اتي اڇلائي ڦٽي ڪيو آهي ته هي انسان جيڪي مري ويندا کپي ويندا ڇو نه اهي پنهنجا رنگ پنهنجا قد پنهنجا اخلاق پنهنجون ڪيفيتون پنهنجا حالات پنهنجا عمل سڀ ظاهر ڪري اچي بيهي رهندا اڳيون جوئر جي داڻي کي ڳاڙهو رنگ آهي ته 12 فٽ مٿي 6 مهينن کان پوء ڳاڙهو رنگ اهو ڦٽو ئي نه، نه ڪو گم ٿيو ته پوء هي ٻه ٽن سالن کان پوء جڏهن الله تعاليٰ ڪن فيڪون ڪندو ۽ ماڻهو اٿي بيهي رهندا، نه رنگ ڦٽندا، نه عادتون وينديون، نه عمل گم ٿيندا، اهي جهڙا جو هتي هئا اوهڙا، تنهن ڪري هتي دنيا ۾ انسان کي سهڻا عمل ڪرڻ گهرجن ته انهن عملن سان ماڻهو ٿئي. اي نبي! تون عجب ٿو ڪرين، هو به عجب ٿا ڪن، پر هنن جي هنن جي ڳالهين کي ته ڏسو. ڪيتري بي سمجهي آ، چون ٿا اذا ڪنا ترابا اسان جڏهن مٽي ٿي وينداسين ائنا لفي خلق جديد پوء نوان ٿي اٿنداسين. انهيء ڳالهه تي هنن کي عجب ٿو لڳي. هي روز ٻج ٿا پوکيو، فصل ٿا پوکيو، اهي توهان جا نوان نٿا ٿين روز توهان جي هٿن ۾ مئل مئل شيون جيئرون ننڍڙيون جيڪي هيون سي وڏڙيون ٿي ويون، وري اهي ڦل سڪي ويا، هاڻي داڻو آ. وري جڏهن پوريندوس ته اهو هڪدم اها ئي ڪيفيت اٿاري ذرڙي منجهان ايڏو تيلو ٿي پوندو ۽ ايڏا داڻا ڪندو. توهان جي آڏو حياتي موت جو مسئلو ته عيان آ، پڌرو آ. ڄڻ اسان جي آڏو روزمره حياتي موت جا ڪرشما پيا ٿا هلن. ڪو ماڻهو مري ۽ پوء ٻيهر نه اٿندو، اها بي سمجهي ڇو آ؟ جڏهن ته رنگ به ڪنهن شيء جو نٿو ڦٽي، مزو به نٿو ڦٽي، بوء به نٿي ڦٽي. گلاب جي توهان ڪاٺي پوکيو، گلاب خوشبودار. پوکيو ته انهيء ۾ وري اها بوء هوندي. ڪن ۾ سٺيون بويون، ڪن ۾ خراب بويون، ڪن ۾ ڪؤڙت، ڪن ۾ مٺاڻ، سڀ الله تعاليٰ محفوظ رکيو آهي. ائين انسان جڏهن هي دنيا ۾ فنا ٿي ويندا، مري ويندا، کپي ختم ٿي ويندا، خاڪ بڻجي ويندا، اهي هوائون انهن کي اڏارين، زمينون اهي کيڙجي، اٿلجي، ساري دنيا جي اندر ان جي خاڪ بحرن ۾، برن ۾، سمنڊن ۾ هلي وڃي، گلن ڦلن جي گاهن ۾، اتي پوکن ۾ اها بدلجي وڃي. پر الله تعاليٰ جي ڪن فيڪون جي حڪم سان ائين روڙجي سڀ ماڻهو اٿي بيهي رهندا. دير ئي ڪانه ٿيندي. حياتي موت جو ته اصلي انڪار جهڙو ئي ڪونهي ته ڪو حياتيء کان بعد موت کان بعد حياتي نه ٿيندي. ظاهر ڳالهه آهي. سوال ئي نٿو پيدا ٿئي. ايڏي ڪا سمجهه هجي تنهن جي ضرورت ئي ڪانهي. بي سمجهه ماڻهو به هن کي سمجهي ٿو سگهي پيو. الله ٿو فرمائي ته هنن جي انڪار تي توکي عجب آ، پر هي جيڪي اهي انڪار ٿا ڪن ته ٻيهر ڪيئن اٿنداسين، اها ته عجيب ڳالهه آهي، ايڏي صفا صفا بي سمجهي، ٻار کي به سمجهه ۾ اچي ڳالهه. اولئک الذين ڪفروا بربهم اولئک الاغلال في اعناقهم اولئک اصحاب النار هم فيها خالدون فرمائي ٿو ته مرڻ کان بعد ٻيهر اٿڻ انهي جو انڪار ڪرڻ اهو خبر اٿو ڪيڏو ڳرو آ. ماڻهو پنهنجي ڳوٺ جي امير جو انڪار نٿو ڪري سگهي. ملڪ جي ڪنهن هن پنهنجي تعلقي جي مختيارڪار جو انڪار نٿو ڪري سگهي. ضلعي جي ڪليڪٽر ڊي سي جو اهڙي طرح ڪنهن صوبي جي صدر جو يا ملڪ جي بادشاهه جو انڪار نٿو ڪري سگهي. ڇو ته ڀئي انهن اچي انتظام ڪيو آهي، انهن جي ملازمت آهي، انهن هي ڪيو آهي. پر الله تبارڪ وتعاليٰ جنهن ساري دنيا کي پيدا ڪيو آهي، هاڻي انهيء رب تبارڪ وتعاليٰ جهان کي پيدا ڪيو، ڪين منجهان اٿاريو، وري انهن کي فنا ڪندو، وري ٻيهر اٿاريندو. الله تعاليٰ ٿو فرمائي ته مرڻ کان بعد ٻيهر اٿڻ منهنجي حڪومت ۽ منهنجي قوت ۽ منهنجي بادشاهي ۽ منهنجي قدرت جو انڪار ٿا ڪيو، ڄڻ منهنجو انڪار ٿا ڪيو. پوء اهو ٿيو باغي خدا جو، جيڪو جو بي فرمان ٿي بيهي، انهن حڪومت جي آفيسرن کي، حاڪمن کي، بادشاهن کي نه مڃي، انهن کي هڪدم سائين ڪيس ڪري، انهن کي جيل ڪري ۽ انهن کي باغي بڻائي، پوء انهن کي ڪيس ثابت ڪري موت جي سزا ڏئي ڇڏبي آهي. الله تعاليٰ ٿو فرمائي ته مان وٽ موت جي سزا ڪانهي، ڇو ته مان ماڻهوء کي جيڪو پيدا ڪيو آهي، سو هميشه جي لاء پيدا ڪيو آهي. پوء جيڪڏهن چڱا ڪم ڪندو ته جنت ۾ ويندو، بڇڙا ڪم ڪندو ته اهو آهي باغي، جهنم ۾ هڻي ڇڏيندوسانس، لا يموت فيها ولا يحيا، اها پيا زندگي گذاريندو نه حياتي نه موت، نه هيڏي نه هوڏي. پوء اتان پيو رڙيون ڪندو ته الله تعاليٰ مان کي ڪڍي دنيا ڏي موڪل ته مان جيڪر ڪي چڱا ڪم ڪريان. اڳي جيڪي خيال هوندا هئم اهي سڀ بدلائي اچان. الله ٿو فرمائي ته هاڻي تون اهڙو معتبر ٿيو آن جو تنهنجي لاء ٻيهر دنيا کي پيدا ڪريان، وري آسمان زمين سج چنڊ ستارا، سو جي فلاڻو صاحب ٿو چئي ته مان کي دنيا ڏي موڪل. پوء پيدا ڪيئن ٿيندين؟ ڇا هلي ڪندين؟ انهيء خاڪ منجهان ته پيدا ٿيندين. جنهن خاڪ توسان گڏجي دنيا ۾ بڇڙا ڪم ڪيا ها، جنهن مٽيء کي تو مضبوط ڪيو، بڇڙو ڪيو هو، لوڙايو هو، ڪنن ڪمن ۾، الله جي آڏو ڇو نه جهڪائي انهي مٽيء کي جيڪا تنهنجي بدن ۾ پيل آ؟ پوء اها مٽي جيڪا ڇڪي وري توکي وجهون ٿا، اها تو عملن سان، گندن ڪمن سان، خيالن بڇڙن سان، اها پنهنجي وجود جي مٽي تو نجس ڪري ڇڏي آ، پليت ڪري ڇڏي آ. پوء تنهنجي پليت مٽي جيڪا هوندي سا ان منجهان وري پاڪ عمل ٻيهر ڪيئن پيدا ٿيندا؟ الله تعاليٰ جي علم ۾ آهي اها ڳالهه ته هيء خبيث مٽي ٻيهر نه ٺهندي، تنهنڪري ان کي هڻي ڇڏي هيڏانهن. بس الله تعاليٰ جو علم ان ڳالهه کي پهچي ٿو. دعا ڪريو ته الله تعاليٰ اسان کان چڱا ڪم ڪرائي. نه ته ماڻهو کي بدڪرداري جي ڪري اندر جسم ۾ سارو ايڏو نظام خراب ٿي ٿو وڃي جو ان جو رت خراب، ان جو خيال خراب، ان جو خون خراب، جنهن جو خيال خراب تنهن جو خون خراب، جنهن جو عقيدو خراب تنهن جو عمل خراب، جنهن جي غذا خراب تنهن جي نيت بد. پوء اهي سڀ شيون ايتريون جو اچي گڏبيون ته هڪڙو انسان اهو زهري جسم آهي هن وقت ۾ ان منجهئون ڪا چڱائي ته پيدا نه ٿيندي. ڪيترو به اڪسيرن ۾ استعمال ڪريو وڇونء کي، نانگ کي ته ان جو زهر وڃي ڪڏهن به نه ويندو. بڇڙن ڪمن جي ڪري ماڻهو جو زهر بدعمليء جو ڪڏهن به نه ويندو آهي. وري به ان منجهان ساڳي بڇڙائي پئي نڪرندي. پر الله تعاليٰ انسان کي انسان بڻائي موقعو ڏنو آهي هن دنيا ۾. هڪڙو اڪسير ان تي جيڪڏهن لڳي ٿو ته پوء انسان چڱو ٿي ٿو پوي. اهو اڪسير آهي توبهه. توبهه ڪري ته پوء ماڻهو صاف ٿي وڃي. منهنجي حضور سائين فرمايو، التائب من الذنب ڪمن لا ذنب له جنهن گناهه کان توبهه ڪئي آهي ته ڄڻ گناهه ئي ڪونهيس. الله فرمائيندو ته ڊاهيوس، عمل نامي کي ڌوئوس. ملائڪ چوندا، سائين ليڪا ٻيڪا پايون؟ فرمائين ته نه. جڏهن شرمسار ٿيندو، ليڪا ڏٺل رقم ڏسندا سڀئي ماڻهو، جڏهن چوندو هاؤم اقرءوا ڪتابيه اچو منهنجو عمل ته پڙهو، پوء ڏسي چوندا ته چڱو مڙس ته ڪونهي، ليڪا ڏنا پيا آهن، پر هاڻي ته خدا تنهنجي توبهه جي ڪري معاف ڪيو آهي. الله ٿو فرمائي ته منهنجي ٻانهي کي ائين به نه شرمائي ڪوئي. ڌوئوس، ڪاغذ اڇا ڪريوس، نيڪي جا عمل اڳتي لکوس. هيڏو الله تعاليٰ مهربان آهي، ايڏو ٻاجهارو آهي بابا.